Number of goes to use barabar takbiri tahrim per salaim taash. Amish wana you go mudrik. Charges wana. Doyim goes to. Yemish akhra ka zura ko jatane ko chuti am saasam. Amish wana masbu. Charges wana. Aipat ko bhyag yus gordik pehda yo muta hai. Magar manzas pur putus bozu. Pata bhyay patra leo bhyay imam sa bozu. Aati namaz ma. Amish wana lahik. Charges wana. Bakar masna bayan masbu sun. Kamisun. Yemish akhra ka zura ko siya. Tırakat çöktüyüm zahsen. Son imam sabçu. İmam sabı Allah'ın nemağ. Emişin nemağımız gomu secdeyi. Sağım vacib. Fakat ki ne muktedi? Emiş muktedi yaşı karın imamsız iktida. Emişin karın secdeyi sağım. Yahu fakat ki nemiş ahirakat çöktüyüm. Ya zirakat çöktüyüm zi. Yelimay potus imam secdeyi sağım kari. Varha sumani muktedi kaç kar. Yelçü karan secdeyi sağım. Mager kütpöntün. Son imam çöktüyüm tarafa selam firi. پت کر سجدے سو سونی مقتدی تہ چھ یہ کر چھا کن چھ کر کتابن مر چھ ماسل لے کے تمی شخص سس پڑھ نماز ایمس ایمس شخص سس پڑھ نماز ایمس نسا او سلام پھرن ایمس او سلام پھرن ورائی سجدہ حساب کرن وے چھ نماز جدی ضرورت کن چھ وے یہ دو نماز چھ مسائل ناو کن چھ دین چھ مسائل ناو کن چھ وے گشتہ مسلو ونن کی نگسن وارو مانی گسر مسئلہ تیرے چھ حق نماز مز انسان صحیح طور پر اور باقی عبادت کرے تلیاز کرے میں یہ ایت تلاوت کہ اللہ تعالی جو فرماون کہ میں اسا کر کل اسا کر موت حیات پد کم باپ لیبروکم ایکم احسن عملا کہ تو مز کوس اک انسان کرے بہترین عمل سوال کو پد ہے بہتر عمل کات ونو بہتر عمل گیا سو یا دنیا کی روت پر روت ونن کہ بہتر عمل گیا سو یا شریعت بیاتر وان لوک چوانا ہے بیاتر گو چارس چھنا مین تھین پاس سوار ہے دیت رپیس داس ایم کوت روت ہس ایم کوت روت کی ہس گو ہا ایم کوت روت گو ان سوار نس کر بڑس کر ان سوار نس ان مودی جو گاڑ تل دار رپیس 50 ہس یہ گو نہ ہس روت وے نہ ہت روت وے نہ ہت رپی 50 ہس دیتن کوسی ہے بہ ہمے دو ریت بعد رپی لا چھوڑ 50 ہس ہمے زویت سول چاز چاز روت کیوں سن عقل چھ یم نہ چیز ضرورت بنا مگر شرع دپان کی یم چیز گین رت رت گئی تم چیز یا چیز شرع روت بنا یا چیز اس کو ساز روت بنا یا چیز شرع روت بنا لہذا کرو شریعت اس رجو دپوس روت کو ساز چیز گو سو دپا روت چھ بنن دویو چیز اس کجو چیز اس دویو چیز اس نمبر اکھ گو تاج بس گس آسن اخلاص کیا گس آسن بد سے ہا کون اخلاص بوجت کو سونی چھ دلش کو یہ چھ ایگزیٹ او صحابی یا او یم ام چھ اور جنگ پر واپس پکا اور چھ بیاخ پکا کافر امیل صاحب تلوار بوچ اور پکا امی صاحب ہوبت امی صاحب ام نو لا الہ الا اللہ محمد رسول اللہ صحابی تو بن پر سانی تلوار ہند ہوبت یم توش تلوار تو کرو کے کا یم توش تلوار کرو کے کا یم مسلو ہوت محمد رسول اللہ پیغمبر صاحب نے دیویس میں ہاتھ پڑی سانی خوف ہے انہاں پڑھانے کلمہ کے پیغمبر صاحب اس کو شرارت فرمایا اللہ شکک تک قلبہ ہوں تو چڑھ جاؤ ہم سن دل ٹائم پر وہ جاؤ دل پڑھنے کے نے یہی پڑھن لہذا چھنے یہ چیز سن اگر کوئی شخص کر بو پڑھ ہم سن کلمہ یہ معتبر مگر الا مرزوی الا دیکھ مرزا چھ بڑا خطرناک انسان یہ مرزا یہ کلمس مز توڑ مروڑ کر اس کتاب کلمۃ الفصل کو کتاب کلمۃ الفصل مز پرچو امس مرزا قادس ٹاون ٹوک سند ٹاون ٹوکس ام سن یہ چھ اس بشیر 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 احمد یا سی بشیر احمد امی ام سن یہ چھ تم دپو ہے چون تہ چون مول اگر نقلی نبی چھ چون تہ کلمہ کیا بو تھو نہ بدل کلمہ کیاج تھو ونہ بدل کیاج تھو ونہ کلمہ ہم مرزا سن مرزا دیو جواب تو میں کہ کلمہ بدل اوری کا چھ ضرورت ہودی اوس اہم دی یہ چھ اہم دی اکس اہم دس مزگے بیس اہم دس زیادہ دی لہذا چن کلمہ بدل اوری ضرورت لہذا اگر مرزا کو شے کلمہ پڑھ تب سن کلمہ یہ زبانی ماننا تم تم اس گس کلمہ پڑھنا ون یا زمان ان جو کن صدای ہا اگر یہ منش تم کلمہ پڑھ تے گس تم جو سری چور دروازہ پتہ یہ منیا نمس چکت پڑھ سا جی کلمہ مان سکس محمد شیان مانن سکس احمد شیان مانن سکت جائے تو سکت پوٹن چو ایک دو گمیر زائر سید ایکی شہر یچ باس یہ مدو اشتہا سوئی کلمہ پارا یوس تیرم توئی کلمہ پارا میں لوگ کلمہ میں بگی کلمہ لوگ میں ایکی سپاس میں بگی میں تراؤس پانے سیل تو انس قادیان پر سیل ترائید اگر تو ایک قادیان پر سیل انمو ترائید تو یہ مانن سریز مسلمان
مسلمان مگر آز تا گئی ٹھ وری مشن قادیان پی کاغذی واپس یہ خبر ڈاک گوا بند کیا چیز گوا سمجھ پوسٹ مینی مودیا سیری ولہ عالم بسواب تہ پائے کی کیا گو غرض کہ یہ مرزا دھوکہ دم کلم دھوکہ دی مز پارا ہمو کور کلمس مز تہ ملاوٹ لہٰذا چل یہد ایمان پٹھوان ایمان کی اگر ہم ایمان آن پڑھنا کلم آن پڑھنا کھولت پڑھنا ون اگر ثہ پڑھان لا الہ الا اللہ محمد الرسول اللہ ون محمد نس کس محمد چھ مراد مرزاس پہ چھ لان تان کرنا اگر مرزاس پہ تبرا پور لان تان پور تیل یم سن کلم معتبر مان نتن سن کلم معتبر غرض بس عرض کرن کہ اخلاص گو یم سات تمس گوڑ کیا گس عملی مز آسن اخلاص ہکن اس کوشن وشت تکیاز چھ دلش کا چاکن شن دویم کات چھ فرمو یہ گس مطابق سنت آسن کات مطابق گس آسن سنتس مطابق اگر یم ز چیز عملی مز روز تیل گئی عبادت صحیح اگر نم ز چیز روز صحیح کی تیل چھن عبادت صحیح ٹھیک چھ ٹھیک چھ مثال کے طور پر نماز اخ شخص پارا نماز امس اخلاص بڑ زبردست مگر پڑھن شنہس کن یہ نماز دپان نہ نماز یہ دپان کیاز دپان نماز مز اگر امس اخلاص مگر سنتس مطابق چھ سنتس مطابق چھ کہین لہٰذا یہ نی نماز کہین تہ یہ نی او سمجھس مز تھی اتھے پاٹھ اخ انسان یہ کیا کر امس اخلاص مگر دپا ہے پلو چھ لاگان ان چھک تیوان وتن پہ چھک تیوان گانس مز گسان ات گوئی چھک تو لہٰذا کیا لہٰذا بہتر بہ پڑھنا گئی نماز یہ نا گئی نماز نظا یہ خلاف یہ سنت یہ مسلس مطابق نماز مے پی یہ سا مسل بیاکھ یاد یت ہسا یت کیا ون عام طور پر یت گریس گھرن ست منسلک سانہ ماجہ کوری بینہ مل بھائی دوس ہم کیا عام طور پر سانہ گھرن مز یہ گاو یہ دان یہ گاو ہند ہوس چھنا ماجہ گئی ٹوٹ گاو نوش گئی گاو ٹوٹ گوا کن گو اور خاندانس کس گئی ٹوٹ امس گو دان ٹوٹ ہت دن کھش پر گو یہ دمس یہ دان دند بہرحال دونوں سے نیت ٹھیک نہ کڑون مارن خاندارنی اور نہ کڑون مارن خاندار یہ بہرحال فطرت تاز دان کمس پیان وائن خاندارس اور ٹوٹ کمس پیان نین عام طور پر اکس اس بزرگ دون تیل گسان گو امس نوان لوکٹ ٹوٹ کلون دپان بوڑ پہن دیکچن یہ من یعنی من یہ دی زیادہ یہ دی زیادہ او سمجھس مز تو گھر میں یہ چیز عرض کر عام طور پر یم سات اس گسان سانہ گو پر یم سانہ گو نا یہ گھر یعنی ہند گو پر کیا پر یم سات اس گئی گو دود وچنہ دود وچنہ یل گئی اوت وی امی فرمو پیغمبر صبو خدا صبن فرمو دپن ہے پیغمبر گھس پنہ زبان ہند آن کت اصلس مز سمجھس یون چھکن بہ زن پڑھو تہ عربی پہ واضح کیا سمجھس بہ زن پڑھو تہ فارسی پہ تہ کیا سمجھس دپو کی یہ دپان گو یل گو لوگ نا یل گو دود لوگ ہن امس گھن پر گو یہ امی سات پیشاب کر کران چکن چھ کر گو دپا نتو ہو تھی کن لائق نتو پن پان سمجھس اچھ مگر سی موج بیان ہٹن خاطر تیار اچھ دپا کس زد تر تو گو تر تو پنچ یل تروت نا یہ ہوں دود اور یوت دود ہوں امس پیشابس مز پلو گسان امس گسان لت پت پیشابس مز پلو مول گسان دندس گاس تراؤن امس پر امس دندس یل امس کھر کھر پہ کورنس یہ بند کن کر پیشاب یل پیشاب کورنس ام سی آئی یہ گسان گپن گانس مز گو تیوت پیشاب تیوت یم سات یہ گسان سورے برت امی گوئی ست یہ نیران اتھے پاٹھ نماز تہ پڑا باقی چیز تہ کر اک سات اس محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم عام طور پر مولوی روایت اوڑی ونان تو پکان بروٹ کن کیا کر فرماون محمد الرسول اللہ سن اکہ وت پکان ہم گئی قبرستان کی ات کھی اونٹنہ کھرکھ ات کھی اونٹنہ دپان ہے اونٹنہ کھی کھرکھ یل اونٹنہ اس علم گو تو پیغمبر صبس گو نا اس دو گوا علم گو گوا پر تلا بروٹ پم پکیو اثرات بدل کات ونی تو چھو کھوا سا اتھے یہ نا اس کات چھو سا نا چھو سا یہ بات کی بات ہے ایسا پکو تھوڑا سا بروٹ ہم ساتن بروٹ پم پکو روایت اس مز کیا چھو تو ایسا آستا روایت یہ سی بوزمت مگر آج پکناؤ بہ تھوڑا سا روایت بروٹ کن پیغمبر صاحب فرمو وما قبر والے ہسا انما یوز زبان ان ہسا عذاب دن مگر فرمو وما یوز زبان فی کبیر ان ہسا عذاب دن کن بڑس گنہ
کس پاداشس من کی بلکہ کم کی گنہ دبر گڈنی وجہ چھو یمن صاحب قبرن چھ عذاب یما دین احدو مال ہا یستتر من البول اخش گز از چھ سو سوزن پیشاب کیو چھکونیش بچان سوزن پیشاب کیو چھکونیش بچان کی امی فرمو پیغمبر صاحب استن زو من البول فین نامت العذاب القبر منو بچو پیشاب کیو چھکونی اس لیے کہ عذاب قبر چھ عمومی طور پر پیشاب کیو چھکو نہ بچت سے گئی سونے یا سی پڑھ بھی لکھ بھی بازار ایت وچھو کوشے دیوارا پیوارا کرو کہتی پیشاب وے کہتے رہن یا سی ٹوائلٹ پیپر وے کہتے رہن میس ایں پد ود پارس کڑنس باٹن ان پٹ ایت کور کھڑ چے اور چھو وسن زنگن اور چھو وسن پلوان ایں پد گئی گئی جامع مسجد نماز پڑھ لی یا چھو سمجھ سم یم ساتن پلوی مکی گئی یہ نماز کیا پڑھے گا یہ کیا پر نماز ایم سانی ماج ایں کو نہ خیال ایم سای پیشاب سے چھک ایم سن بھر ات دد لوٹس دود بارڈ نیمس اگر یہ پیشاب قطر ات دود بانس مز گو کس آس جائیے ام سات یہ کور گو یہ نماز گھنا خراب امی خاطر کپڑ ضروری آن فرمو پیغمبر صاحب اخ وجہ چھو یہ سپدان عذاب قبر سپدان لہٰذا گزو ازک پہ پیشاب کیو چھکو نش بچان پیغمبر صاحب فرمو دم کت دم عذاب گا یہ چگل خوری کر اکس کت ون بیس بیس کت ون بیس اور دن پان وی لڑاؤ کر فرمو کن کہ امس دون عذاب گا ایم پت کیا گو مسئلہ ایم پت گو مسئلہ بڑا سوچنے سمجھنے کے لائق ہے پیغمبر صاحب دب انیو سا لنج ز کس انیو کھزر لنج ز یمن کورک مزس کٹ اک تھوک اکس پہ بیاک تھوک بیس پہ دبک ہے دو امن خدا تعالی کیا کرے عذابس مز کر تکفیر اب عذابس مز کر مولوی دب گوے ثابت رہن پوش لہذا اگر ایتس تھائک لنج ز یمن ہسا گژھ عذابس تکفیر تو لہذا گئی رہن پوش ثابت ترو سا کر پوش ترو سا گلاب پوش ترو سا فلائی فلائی چیز اس دب دب گو کیا دب حدیث مز چھ ثابت یمو تھائی لنج ز اس دب یمن اس عذاب گسا اگر اس ونو نعوذ باللہ ہے چون مول چھ جہنمی گسا بردار ہائے مولوی ونو سے بدل طریقہ اس مز یہ امس ترا پوش پوش کس ترا ہوس ہوس عذاب گسا آپ کیوں ڈالتے ہو اگر عذاب ہو رہا ہے تم کیا ہم بھی ڈالیں گے اس تو ترا ہو تیل جو عذاب اس تک پھر اس انشاءاللہ امید سان مردن گسن عذاب کے اس کرو تیند خاطر دعائے مغفرت لہذا گسن یم پوش سوچ یت پوڈن تے یمن قبرستان لت موج کرنے یہ چن شراس مز کون جے سوال تے لہذا یم خزر رنجو سی گون یہ چیز ثابت کی گرس پہ میں یو زمنن میں یہ مسئلہ کر میں پیش کہ حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کیا فرمو کہ یم سات عمل مز کیا سی آگ آس عمل کیا سی حق مز آس اخلاص اور دوم آس مطابق لس سنت سنتس مطابق آسی تو اگر زن عمل مز اخلاص کوتا تی آسی مگر ایم پت یہ کہ مطابق اس نہیں کی سنتس اور مستس مطابق اس نہیں کی تیل چن تم سات عبادت دیوان تصور کرنے کی یہ وہ عبادت او من وچ آج یم سات انسان زندہ چھ روزان زیوان چھ تم سات عبادت دپان پڑھو بچس دوجنس کانس مز بانگ اور کھوڑس مز پڑھوس کن گھنٹی وایو اللہ تو یہ ون لہذا یہ عجیب و غریب مس نہ یہ روایت تین ہو روایت تین یہ روایت تین بڑھ گس خیال کر ہوشیار مسلم یم سات پت مارن تی چھ مرت تی چھ انسان یم چیز کر چاز کران کی چھن کر مرد چھ ساری کھت بوڑ چیز اس سانی یتن یتن اس حنفی مسلک ونان چھ یت ون یادس پیٹھ لو حنفیت کس ناوس پیٹھ شیمس تو کن شرک کرنس وات آئی تم دن ناو باسا چھس حنفی لہذا گو شرک میانی کتر جائز حضرت شیخ عبدالقادر شیلانی چاز گن چھنے بزرگ چاز گن چھنے وی وچھو بہ حضرت عبدالقادر جیلانی سن بزرگ سن اچھا کر سیرت بیان کن بی چکا کر تیز کتاب الفت و ربانی کیا یاد روز باز کن مشد گیس بہ یاد اچھا یاد روز بہ تر کتاب مجھ لیکن تر مجھ لیکن تر وحید الحق عز و جل تو کرو سب پنس رب سن توحید بیان کس ون
حضرت عبدالقادر جیلانی تُہۍ کٔرِو سا پنٛنِس رۄبہٕ سُنٛد توحید بیان وحید الحق عز و جل فرمووُکھ کہِ ہوا خالق الاشیاء جمیع ہوا دَپان سُہ ہسا چھُ سُہ خۄداے یٔمۍ سٲری چیٖز بنٲو یٔمۍ سٲری چیٖز بنٲے وۄبی یَد یہِ رشیا جمی ہوا بیٚیہِ ہسا چھِ سٲری چیٖز یِمن دِس دستہِ قۄدرتس منٛز چھُ تاپھ یژھ تہٕ تاپھٕے تھایس روٗد یژھ تہٕ روٗدٕے تھایس اسہِ چھِ نہٕ دَپان ہے خۄدا صٲبن دیُت دستگیٖر صٲبس تہٕ روٗد ترٛایہِ سُے ہے خۄدا صٲبن دیُت ریشمیر صٲبس تہٕ روٗد ترٛایہِ خۄدا صٲبس چھنہٕ ریشمیر صٲبٕنۍ تہٕ دستگیٖر صٲبٕنۍ روٗد ترٛاونٕچ ضروٗرت سُہ چھُ پانے سُہ ترٛاوان ریشمیر صٲب تہِ اوس عبادت کرنہِ آمُت تہٕ دستگیٖر صٲب تہِ کیاہ اوس کرنہِ آمُت عبادت کرنہِ آمُت تہٕ بہرحال سانہِ کالٕکۍ تاج تہٕ بُزرگ یِمو کیاہ فرمو فرموُکھ یا طالب الاشیاء من غیره دوٚپُکھ ہے خۄدایس ورٲے بیٚیِس منٛگن والی انسان کیاہ ونان کُس حظ فرماوان عاشق عبدالقادر جیلانی دَپان ہے خۄدایس ورٲے بیٚیِس مگر والی اِنسان مان تہٕ آکِر ہُنٛد دَپان ژٕ نہ چھُکھ عقل منٛد کینٛہہ ژٕ نہ چھُکھ عقل منٛد کینٛہہ دَپان تیری آواز میری آواز شین اللہ اور شین اللہ یہِ تیری آواز میری آواز نہٕ ہو سکتی ہے پر عاشق عبدالجیلانی کی آواز نہیں ہو سکتی یہِ بُزرگانہِ دیٖن کی آواز نہیں ہو سکتی ہے اِمداد کُن یا شاہ بغداد اِمداد کُن یہِ چھُنہٕ تٔمِس اِمداد کَرُن کینٛہہ اِمداد کَرنہٕ والی ذات اگر ہے یا کہ نہ بُدھو وہ یا کہ نستعین مدد تو صرف اور صرف اگر کر سکتی ہے وہ رب کی ذات کر سکتی حضرت عبدالقادر جیلانی کیٛاہ فرماوان فرماوان یا طالب الاشیاء من غیره اے خۄدایس ورٲے بیٚیِس منٛگن والی اِنسان کیٛاہ وَنان دَپان مان تہٕ آکِلُن ژٕ نہ چھُکھ عقل منٛد کینٛہہ وۄنۍ یُس عبدالقادر جیلانی زِ مگر سُہ چھُ عقل منٛد بے وقوٗف وَنان چھُنہ بے وقوٗف سُہ پانے فرماوان خۄدایس ورٲے یُس بیٚیِس منٛگہِ سُہ کیٛاہ چھُ بے وقوٗف یُس خۄدایس منٛگہِ سُہ کیٛاہ چھُ اب چاہے تُمہِ حق ہے فمن شاء فل یس پے سُہ بَنِن بے وقوٗف وَمن شاء اَن یکوٗن من الوکلاء یُس یہِ شخص ییٚتہِ سُہ بَنِن کَمن منٛز عقل منٛد اِنسانن منٛز یا طالب الاشیاء من غیره اے خۄدایس ورٲے بیٚیِس منٛگن والی اِنسان مان تا کٔرِن ژٕ نہ چھُکھ عقل منٛد حل وا شیون لیس فی خزائن اللہ عز و جل دَپان سُہ تہِ چھا کانٛہہ چیٖز یُس نہٕ خۄداے سٕنٛدِس خزانس منٛز چھُ تیٚلہِ حظ مےٚ ووٚن اَمہِ کھۄتہٕ کیاہ واضح آز اَمہِ پٮ۪ٹھ تہِ دِمو أسۍ کرٛیکہٕ بوزتم صدا کَرتم تہٕ یہِ ہسا یہِ بے دگا باقٕے چیٖز کٕہٕنۍ پیٚیہِ درُست مےٚ دوستو ییٚتہِ چھُ سراسر شِرک یہِ گژھِ نہٕ تۄہہِ چھو مسجِد بَنامٕژ بہٕ اوسُس یی سونٛچہِ تھامُت مسجِد چھِ زٕ تعمیٖر گژھان اکھ تعمیٖر گوٚو یُس تۄہہِ کران چھُ یہِ تعمیٖر چھُ سہل دوٚیِم تعمیٖر چھُ عبادتُک تعمیٖر یُس اَتھ مسجِد منٛز کرنہٕ یِیہِ اَتھ مسجِد منٛز گژھِ نہٕ خۄدایس ورٲے بیٚیہِ کٲنٛسہِ منٛگنہٕ یُن وَن مساجِد اللہ فلا تدعوا مع اللہ احدا یا چھو مسجِد یہِ کسی کی نہیں ہے اگر ہے تو یہِ اللہ کی ہے فلا تدعوا مع اللہ احدا یِنہٕ اَتھ مسجِد منٛز خۄدایس ورٲے بیٚیہِ کٲنٛسہِ تۄہہِ ناد دِیو لِہاظہ میرے دوستو بیٚیہِ چھُ تُہنٛدِس یَتھ بٔستی منٛز سُہ دجال اکھ پھیران سُہ ییٚتیُک ہسا سُہ ییٚتہِ کیٛاہ چھِ وَنان سُہ ییٚتیُک سُہ بڈگامیُک سُہ دجال اکھ اَن قریٖب کَرِ سُہ نبوتُک تہِ دعوا خۄدایتُک تہِ دعوا کوٗشِش گژھِ کَرٕنۍ اَسہِ دجال کہِ پیٖچھے مت چلنا ایسا دجال اگر کسی جگہ پی آپ کے اس میدان میں آ جاوے کت ان ایسے شخص کے اطلاع کیا کہتے ہیں اتباع مت کرنا مت چلنا ایسے لوگوں کے ساتھ جو لوگوں کے ایمان کا لٹیر بن کر نکل جائے پھیر جائے میں ایسے لوگوں سے بھی کہتا ہوں جو ان کے اس کیا کہتے ہیں ان کے اس مکر و فریب کے اندر آ کر اپنے ایمان کو مٹانے کی کوشش کرتے میں برسر ممبر یہ بات کہتا ہوں آ جائے یہ کوئی ضرورت نہیں میدان سجا میدان سجا میدان اس دجال کو بھی سامنے کر علماء حق کو بھی اپنے سامنے کر یہ دیکھ سکتے ہیں دجال کون ہے اور علماء حق کون نعرہ تکبیر نعرہ تکبیر علماء حنفی علماء دیوبند حنفی علماء دیوبند دیوبند کا جومر لحاظ ہے میرے دوستو مجھے کسی سے گلا نہیں گلا اس بات کا ہے اگر دنیا میں چوریاں ہوتی ہیں سزا لگتے ہیں دنیا میں لٹیرے پھیرتے ہیں سزا لگتی ہے
اگر دین کے ان سرفروں کو اگر دین کے ان لٹیروں کو اگر دین کے اندر ان بدماشوں کو اگر دین کے اندر ان کاذبین کو اگر دین کے ان دجال اور سبھاؤ کو ہم نہ روکیں ان کے خلاف اپنی آواز کو نہ اٹھا دیں ان کے خلاف اپنی زبان کو آواز کو بلند نہ کریں کون کر سکتا ہے اس زمانے میں بھی علماء حق نے ایسے لوگوں کا ستیاناس کیا ہے مرزا قادیانی اٹھا اس کا ستیاناس علماء حق نے کیا تھا اس زمانے کے اندر دوسرے لوگ شدی تحریکیں اٹھی تھی اس کا اگر کلا کما کیا تھا وہ علماء حق نے کیا تھا علماء حق نہ تو بیڑیوں سے ڈرتے ہیں نہ تو جیلوں سے ڈرتے ہیں نہ تو اور کسی سے ڈرتے ہیں اگر اسی طریقے پہ یہ بدماش چلتے رہے انشاءاللہ وہ قریب وہ وقت ہے وہ وقت دور نہیں ہے ہمارا ہاتھ ہوگا ان کا گریبان لہٰذا میرے دوستو ایسا شخص کسی جگہ ملے اس کو گھسیٹ کر راستوں پہ چوراہوں پہ زانی کی طرح پھیرانا حق ہوتا کیا کوئی کسی کوئی ایمان ہی سب سے آخری دورے دے مسلمان کے پاس یہ کوئی چھیننے کی کوشش کرے گا اور یہ کہے گا میں تو ڈائریکٹ پیغمبر سے سنتا ہوں دجال تو پیغمبر کا نبی کا امتی ہوتا اپنے پیچھے عورتوں کو کبھی نہ چلاتا رات بھر اپنے ساتھ رنڈیوں کو نہ رکھتا یاد رکھنا اس قسم کے دجال اور لٹیر آپ کی اس بستی کا کیا کہتے ہیں لگا یہ چکر لگا کر مسلمانوں کا ایمان لٹانے کی کوشش کرتے ہیں آؤ آؤ ہم برسر ممبر یہ بات کہتے ہیں اس وقت کہو تو اس وقت آج کے بعد کہو تو آج کے بعد ایک مہینے کے بعد کہو تب صحیح ہم کہتے ہیں اگر کوئی شخص سرتل ہے سرتل یہ کچھ نما پر کھانی خارج نش ہے کہ سنر اس نش کیوں لوہاروں کے پاس جاتے ہو آؤ یہاں کسوٹی لگی ہے شرح کی کسوٹی لگاؤ دیکھتے ہیں جس دجال کا دجال اگر نہ نکلا اس فریب کار کا فریب نہ نکلا پھر یہ کہہ دینا کہ آپ لوگ غلط کہتے لہذا ادنا ہمارا کام جو ہوگا وہ ایمان کی حفاظت ہوگی ایمان کی حفاظت کے خاطر ہم ہر ایک قربانی کو داؤ پہ لگانے کے لیے تیار لہذا میرے دوستو میں عرض کر رہا تھا محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم واضح طور پر ایک بیان کر حدیث اندر آؤ کہ ام ساتھ سے عبادت کس انسان اس کر یاد سو گھر سے چیز آسن آگ گھر آسن اخلاص اور دویم گس آسی مطابق لس سنت اگر میں عمل مسائلن مطابق چھے میں پیز تیلی عبادت کریں اگر نہیں مسائلن مطابق چھے تیلی پیز میں امی کتنیش اینی راب کرن تا امی پت پھیرن تا روایت کرن میں عرض حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دمون اس بڑا اندیش میں کتن فرمو یاتی علی الناس زمان میں اس امت اس پیٹھ حسا یہ اک زمان اکی میں اس امت اس پیٹھ اک زمان اکی چی کیا فرمو کھن کی یاتی علی الناس زمان لا یبکا من الاسلام الا اسمہو ان اسلام نسا روجے نام و نشان کا صرف آسی وین آسی پت امی اسلام اک نا ہو آسی لیجرن نز آسن پٹواری بھائیان مزا سن مسلمان ولیکن یس اسلامی یا اقوت آسی یم اسلامی شعر آسن تم آسن منہدم یوا کرن تم آسن یوا ختم کرن لہذا ون کہ یس ایسا اسلام چو یا آسی صرف اور صرف اسلام سانن گرن من نام کے واسطے نام کس بو بنیاد اس پر آسی سانس گرن من اسلام اور ام پتن فرماوا و یبکا من فرمو کن کہ یبکا من الاسلامی الا اسمہو ولا يبقى من الدين الا رسمه سورن بڑن دون ازن تھو نا یا سگو خوشت کدی یا سگو اسلام یا سگو دین یا سگو پھلے پھلے چیز ولا يبقى من الرسم من الدين الا رسمه فرو مساجدهم عامرا مسجد ازن زبردست امیر گسا ولکن خراب من الهدى مگر من مسجد من ہدایت آست ورن یوان کہ ہدایت آست من مسجد من پیشوا کرن کہ لہذا میرے دوستو اللہ تعالی دین کو توفیق اللہ تعالیٰ دیم مجھ توفیق صحیح دین پر عمل کرنے اور صحیح دین دین سمجھ توفیق و آخر دعوانا الحمدللہ رب العالمین والسلام علیکم ورحمت اللہ آبی چھو مسجد شریف تصب زیر تعمیر کوشش گس کریں
insan gelse her edibar, her dam, eğer Sadat sahibi kiram olur, cezbur. Yazar Peygamber'si bu elan kur, tabuka sandır, mal, mal, mali, ganimatu. Mal in yusayet, tabuki khatır. Hazreti sahibi kiram olur, şubuz mut, Hazreti Umar Sıdıkın kutu avun, Hazreti Umar Sıdıkın kutu avun. Emez olsa sahabiye yapın, emez olsun ki. Yoz nerede çoğut, emez az nerede çeyin. Emez az zangıdır çeyin. Dabın emez olsun ki. Dabın yukarı giz Yahudi dibise dibine rahatız. İcazı bubarha çöğünüz bağız ağır. Dabın bize çutur lom, çutur nerede çeyin mi? Çünkü akkere berek meyiniz var. Dabın ise YouTube'u hakit YouTube. Dabın hem de bu bilmece kızıl siyer vakır rahatız ki ağır bir meyiniz bağız. Dabın yukarı. Rivayet bayan karan dapan yeli abu partiin us lamal os dapan emsin dand us ale emsin dand. Or bonus bayan karan tha bi ke masjid os kar hindus kar us yatte khash bir bayan os. Subas miyeli emsin, subas miyeli emis şaksas miyeli os subas pade khazır mort khazır pa miyeli emis şaksas siyer miyeli o emis. Dapan işbay pakar ay çubu pakar sunmal ay çadreti umru sunmal ay çadreti क्या चुवाना उस्मानी घनी सुमा तबर इश्पा कहाँ यत्साद्रि तेल की निचीज था इस मंदचन मंचन पाका तबर नजर पे मोहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम तबर मुद्दों की फले साहबी न्यून योर तबर ये लियोन के बिल से क्या चुदों मुद्दों तबर मंचो बंद यहाँ चु खजर सेयर और तबर पैगम तो बजीदी सी योर एम्पर तुलन तो ये साहबा बुलाये मैं क्यों मैंने साहबो اگر یہ معلوم دیر اللہ تعالیٰ قبول کری سو کری وہ خضر پائی کے پاس این شخص سمجھے محنت لہذا کچھ بھی ہو ربی ضربی تو یہ میں یود ہو باز خدا ہے سنگاہ گیسے بھی یہ چیز جو سانی خضر پاتے یہ چیز آسان کیا چھو دنیا خضر کیا نہیں کرتے لہذا گیس ہر دم کوشش کریں مسجد پاکس بہتر سے بہتر بہتر हाँ ये शुभ आर्य अहम मास्टर इसमें लियोक मुझे ये चीज़ बिहेवियर बिहेवियर निवृत्त पेट जीवन एम्पायर जो सानेर मार्जिन बेनियनों से मास निवन सुकुनुं चु हराम सुकुनुं चु हराम वो तक क्या इस लड़ों में दुर्फट आप यूँ सर्तेलियों का ऐसी तो क्या इस ऐसे प्लास्टिक की अधिकून है ऐसे सब उजरत चीज़ हराम ये सब उजरत जिनहस पड़ रहा है ये इस हराम से खाली یہاں سے کس قتم کی سمجھے دکھا رہا حکم چھے یہ تس خاتون ہون مس آئے سے مرد سے نام آئے سے ہم کسے زمین اس پر دفنی اللہ صلی اللہ علیہ محمد وعلا آل محمد کما صلیت علی ابراہیم وعلا آل ابراہیم انکا حمید مجید اللہ مبارک اللہ محمد وعلا آل محمد کما بارک اللہ ابراہیم وعلا آل ابراہیم انکا حمید مجید اللہ مگا جسان برہن کر مغفرت اللہ مگا جسان برہن کر مغفرت رب آسان برہن کر مغفرت اے اللہ ایبن ستر کرم اللہ خدا آسان ایبن کر ستر اللہ آسان ایبن کر ستر اللہ آسان ایبن کر ستر اے اللہ اتنے پگا روز محشر اس مزر اسنے رسوا کرے رب آ رب آ یہ اسنے سوا اللہ ہی جو آخرین انڈوٹ کی کرے رب آ اے خدا یہ پر دنیا ہر مجھے ستر پوشی کر اے خدا یہ آخر اس مزر کر ستر پوشی باعث دست مسجد کسی سطح پوشی ربه چه هر دم هر وقت هر آن هر لحظه چیز موتاج ربه چانی فضل تو چانی کرم ربه چانی فضل تو چانی کرم ای الله سعی دل کرده سعی کدوم رتنش ربه شرکت فیدا دنش کرده سعی آمار دیساب ای الله ای سوری مجموع کرم کرور ربه بزرگ کرم کرور ربه ربه جوان کرم کرور ربه بچه کرم کرور بزرگ کرم کرور ربه خواتین کرم کرور ای خدای سر نیکر کرور رب ایمان جلسه کرد مهندی من نبیادش کرم سعی رب سر نیکر کرور رب ایمان جلسه کرد سر نیکر هم کفاره رب سر نیکر هم کفاره رب کی اچن پتاه سعی اچنه کام اس کا عمل ربا یس پاگی ایس چنش کا پیش کر آو ربا کا نیک عمل چھنے اس کا کرم ربا ایچھ دوشید نظر تراؤا سیاہ گری چھ نظری ہوا گناہ گری چھ نظری ہوا ربا نام عمال جسون گناہ اسید برید سیاہ گری اسید برید ربا مگان چھ سونی نام عمال بدلاو ربا سونی نام عمال بدلاو ربا اگر تے جانم اس لیک چھ کیا گیسی تمسید اے اللہ کیا گیسی چھ تمسیدن اگر تے جانم اس لیک
ay Khuday, agar ce jannatas layak, tarki tarki tamisin ti kya gaysi ce, magar kam az kam sonis nabi, sallallahu alayhi wa sallam roj shan, kam se kam yeni ummati ce, ay Khuday, mangan ce, askar te jannat nasib, Rabba jannat kar nasib, pari khushnadi kar nasib, Rabba pari khushnudi kar nasib, Rabba sari mil majin bilin kar pard haya, haya karo kata, Rabba haya karo kata, paak damni karo kata, Rabba yi masjid ce zeri tamir, ay Khuday, ce chon gar, ye chon kashund gar Rabba, panne ghibi khazan umas karun, jald az jald tamir, vaktas vaktas da har har jayid Rabba, pari imkani khuda banaun gashto pe, Rabba imkani khuda tog abad, har etibar tog abad, har etibar tog abad, har etibar tog abad, ay Allah ki yedur savali dua di kurmun, muskilatın mazı fesamudin, har etibar kar etçeşi Allah, har eksi hajat çiçe pata, Rabba har eksi hajat kar rava, Rabba har eksi hajat kar rava, Rabba çiğ brot kekşi manga, çiğ brot pençe deyim, hajat dek das brum, brot kundrava, yim kya hajat dek at brot kundrayet, Rabba manga, mad kar tu rusva, Khuda eşe mi çoğunis darvazas pet, mad kar tu khayl, Rabba mad kar tu khayl, Rabba mad kar tu khayl, Rabba ibasti karun kabul, Rabba ibasti karun kabul, dor tu der khadr karun kabul, dor tu der khadr karun kabul, ay Khuda yim mumkir kata, Rabba yim mangne rojit karata, her khar khubi bharai karata, Rabba yim savali dua, Hazreti Muhammed Rasulullah sallallahu alaihi wasallam ko Rabba har sorur fitne ji pana manga, yim shan pana Muhammed Rasulullah sallallahu alaihi wasallam, Rabba atina fi dunya hasanatan wa fil akhirati hasanatan wa qina azab an-nar wa azab al-qabr wa azab yawm al-qiyamah wa shukran wa astaghfirullah wa assalamu alaykum wa rahmatullah.